میرے پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی، خیریت ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ تے میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، کیویں وقت گزردا پئے؟ اللہ سائیں اپݨے محبوب دے صدقے نال سارے دوستاں دی، تمام انساناں دی خیر فرماوے۔ تے ݙوہڑا آ ڳئے، توجہ تہاݙی دی ڈھیر ضرورت ہے۔ رب ہر انسان اچ وسدا ہے، نہ کئی انسان رنجایا کر۔ انسان انسان دے کم امدے، توں کم انسان دے آیا کر۔ رب ہر انسان اچ وسدا ہے، نہ کئی انسان رنجایا کر۔ انسان انسان دے کم امدے، توں کم انسان دے آیا کر۔ ریہا نت نہ محض غرور اچ کر، ریہا نت نہ محض عروج اچ کر۔ ڳل نکڑے نکڑے لوک چلایا کر۔ رہ اݨ کھٹ بھرم بحال ویسی، توں کہیں دے بھرم بچایا کر۔ تے رب پچھسے صرف منافق توں، گنہگار تساں گھبراوو نہ۔ کھلے در ہن تہاݙی بخشش دے، سر رب دے در توں چاوو نہ۔ رب پچھسے صرف منافق توں، گنہگار تساں گھبراوو نہ۔ کھلے در ہن تہاݙی بخشش دے، سر رب دے در توں چاوو نہ۔ حق سوچو ہر دے بارے وچ، تساں کئی مظلوم ݙکھاوو نہ۔ تھیسن آساں اݨ کھٹ پل پوریاں، بݨ دوغلے چاول کھاوو نہ۔ رب اݨ کھٹ راضی تھی ویسے، دل محض کہیں دا ݙکھاوو نہ۔ دل کہیں دا محض ݙکھاوو نہ۔ دوستو، شعر چنڳے لڳدے پئے ہن تاں میں ہک ݙو شعر ٻئے سݨیندا پیاں تہاکوں۔ یار، تہاݙے محبتاں دی میکوں ڈھیر ضرورت ہے۔ اللہ تہاکوں ڈھیر ڈھیر سلامت رکھے۔ تہاݙے سوہݨے کمنٹیں دی، ہک میݙی ویڈیو کوں وائرل کرو یار۔ یار، بندہ تاں میں ایویں سادہ جیہاں، تے میݙے کنوں ڈھیر فلاسفری نال نہیں الیندا۔ میں کوشش کریندا زندگی جو عارضی شے ہے۔ ہک ݙوہڑا جو ݙینہہ عید دے ہر کوئی خوش تھیندے، میں عید دے ݙینہہ کوں ملا کھڑداں، سب ہار پھلاں دے پا کھڑدن۔ میں ہار ہنجھوں ڳل پا کھڑداں، ہر ہک دے ہتھ اچ ہتھ ہوندن۔ میں خالی ہتھ ݙو چا کھڑداں، دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بݨا کھڑداں۔ اپݨے تے ہا یار بھروسہ، اپݨے رکھیا پھکا کینی۔ اپݨے لٹے تنبے کھادے، جیب اچ بچا ٹکا کینی۔ زندگی گزری ہے حادثیں دے وچ، اڄ تئیں لڳا دھکا کینی۔ اݨ کھٹ مدنی وارث بݨسی، اتھ کوئی کہیں دا سکا کینی۔ اݨ کھٹ مدنی وارث بݨسی، اتھ کوئی کہیں دا سکا کینی۔ دوستو، سلامتی ڳیا، اللہ سلامت، خوش تے آباد تے شاد۔ جیوو، جیوو، جوڳ جوڳ۔